ن٘ا لہ انتہائی افسوس وین ن٘ا دِرِنگ زیرید۔ کرگِلِنگ نہ حال ہی نُو گوندے ن٘ا لہ تھونگس۔ شیخی گونچس تھود، وضع قطع پو، کھوے گونچس پو، ملبوسات پو شیخ یود، شیخ چِک۔ اور کھو سی شوقبو چِک تھِنگسے یود۔ دوئِنگ نُو ہلتین کھو زیرید۔ ہلتین زیربا سہ مونگما کھٹ کھُٹ کھٹ کھُٹ وین زیرین یود۔ دے کرگِلی شیخ پو سی پورا 50 منٹ شاہ سید محمد نور بخش نور اللہ مرقدہ و اعلی اللہ مقامہ کھوری فیاقپے ذات پو یکا اور شاہ سید محمد نور بخشی پیروکار کُنی کا کھو غلیظ الفاظ نُو کھو سی ہِٹ بیاسید۔ زیرید قرآنی آیات کُن، حدیث کُن، قول ائمہ کا۔ قرآنی آیات پو کھیونگما مید، حدیث پو کھیونگما مید، اقوال ائمہ کھیونگما مید۔ کھوری سامونے شوقبو چِک یود۔ حسد نہ گنگ کھن چِگی ربِسپا دُوکتُوک۔ دے شوقبی صفحہ ژامی کا یود؟ کھو یو اہل زوغن دیہل زوغن شاہ سید محمد نور بخش نہ شاہ سید محمد نور بخشی پیروکار کُنی کا غلیظ الزامات کُن تنگسید۔ ن٘ا لہ یقین سونگس، اگر کرگِلی دے شیخی وضع قطع پوئیں اونگ کھن پو، دی بیان مِن کھن پو، شیخ اِن سُوک نارے، عالم اِن سُوک نارے، کھو سی یا عقیدے چِگی مذہبی رہنما کُنی کا، مذہبی پیشوا کُنی کا دیوژوخ پو غلیظ الفاظ اور بدترین الزام می تنگمین۔ ن٘ا بالکل تسلیم بیا مید، کھو شیخ اِنمو لا، کھو عالم اِنمو لا۔ اردی مقولے چِک یود۔ اردی مقولے چِک۔ نیم ملا خطرہ ایمان، نیم حکیم خطرہ جان۔ اگر حکیم پو ڈاکٹر پو کھوری پیشی نُو ماہر مید نارے دے ندپو یی شروق لہ گوید۔ اگر ملا پو تعلیم زیرے مید، کھکوس چی نِ٘یس زیرے نہ کھو فتویٰ تنگید نارے کھوے ایمان لہ نقصان اونگید۔ ایمانی فری کھو خطرہ اِن۔ واضح سونگس، دے کرگِلی شیخ پو ن٘ا تا بالکل منبر رسولی کھہ نہ زیرید، اگر کھو شیخ اِنسُوک نہ عالم اِنسُوک نہ دیو بیاسے ینگ عقیدے چِگی کھہ بہتان تراشی می بین۔ چا زیربا نہ کھو قرآن زیرے میدپن منگ۔ قرآن زیرسے نہ کھو لہ قرآن فہمی میدپن منگ۔ چونکہ قرآن مجید کسل بیونگید، لا اکراہ فی الدین۔ لے نیم ملا، کھیان٘ی جبر بیاسے مسلمان، مسلمانان صوفیان نوربخشی کا غلیظ الزام تنگسے، کھیان٘ی نوربخشون ینگ مذہب چِگِنگ کنورٹ بید زیر نارے، دیو کھیرے خام خیالی اِن۔ اور دوسرا، اگر کھیانگ قرآن زیر کھن چی، قرآن اونگ کھن چی اِن نارے، قرآن مجید کسل بیونگید، لا تسبوا الذین یدعون من دون اللہ۔ مسلمان کُن لا چی کسل بیونگ رب ذوالجلالی، اللہ تعالیٰ سکیورے نہ غیر اللہ لا فچول کھن کُن لہ سنگ کھیتان٘ی سب شتم مہ بیوس، برا بلا مہ زیر۔ واضح و دوی کا، اگر دے ملا پو سی، نیم ملا کارگلی سی، قرآن زیرے یودسُوک نا، قرآن کھوے سمجھِنگ اونگسے یودسُوک نا رے، اسلامی معروف روحانی پیشوا چِگی کھہ دیُو ژوخپو غلیظ الزام می تنگمی۔ اور ن٘ا دے مُلا پوی زبانِنگ نُو کھوانگ لہ جواب مِنُوکپا۔ کھوان٘ی گا زبان پو استعمال بیاسید نہ ن٘ا یا زبان پو استعمال بیکپا۔ ن٘ا قرآن لہ چھیس کھن اِن۔ صوفیہ نور بخشا قرآن لہ چھیس کھن اِن۔ قرآن مجیدی اجازت مِنما مید۔ لے کرگِلی مُلا، نیم مُلا، کھری زبان پو ن٘ا استعمال بیکپا کھیانگ لہ، مگر ن٘ا قرآن لہ چھیس کھن اِن، قرآنی ن٘ا لہ اجازت مِنما مید۔ چونکہ قرآنی کسل بیونگسید، قولوا للناس حسنا۔ دیکھہ مسلمان کھن ہلتنفا مید۔ چاہے کھو مسلمان اِن، چاہے کافر اِن۔ گا می چِک نہ خپیرا تنگ نارے کھیانگ خپیرو جُمبو بیاسے تونگ، پرکشش بیاسے تونگ۔ دو فری ن٘ا مجبور یود۔ لے کرگِلی نیم مُلا، افسوس لے۔ ن٘ا قرآن مجید لہ چھیسپی اِن۔ ن٘ا قرآن مجیدی مطابق ڈُولبی اِن۔ دو فری کھری الفاظ ن٘ا لہ کھیانگ لہ جواب مِنما ینما مید۔ اور دیرِنگ گلگت بلتستان کرگِلی نیم مُلا صاحبی سی گلگت بلتستانی سہ ہرمنگ تنگسید۔ نوربخشون لہ لیب لہ زیرسید۔ نوربخشی مذہبی رہنما کُن لہ پیشوون لہ سہ کھو لیب لہ ہرکدسید۔ مگر ن٘ا دے نیم مُلا نہ ژوخ بیاسے کھوے عقیدی پیشوون لہ، رہنما کُن لہ، کھوے ہم عقیدون لہ زیرُوکپا۔ ن٘ئی گا بزرگ چِگی سی ینگ چھوس چِگِنگ نُو مداخلت مہ بیاسفی اِن۔ یا عقیدے چِگی کھہ وار مہ بیاسفی اِن۔ یا عقیدے چِگی چھوسی رہنما کُن لہ برا بلا مہ زیرفی اِن۔ ن٘یا تمام مسلمان کُنی جو کلمہ گو ہے، دون گنگمی احترام بین۔ دے مسلمان گنگمی مذہبی رہنما کُنی سہ ن٘یا احترام بین۔ ن٘ئی تقریری، ن٘ئی تحریری نُو غیر نوربخشی گا مسلمان چِگی دل آزاری وے خپیرا مہ زیرفی اِن، میدپی اِن اور ن٘یا آئندہ می زیربی اِن۔ تا کرگِلی نیم مُلا صاحب لہ تھونگس، نوربخشون جہنمی اِن منگ، کافر اِن منگ۔ کم از کم بلتستانی نُو نوربخشی بون٘و منگمو اہل سنت، اہل حدیث، اہل تشیع ننگ نُو بخستون بیاسے مِنے یود۔ اور اہل تشیع بون٘و منگمو نوربخشی اہل حدیث، اہل سنت ننگ کُنی بخستون بیاسے مِنے یود۔ اگر ن٘یا لہ بلتستانی اہل سنت لہ، اہل حدیث لہ، اہل تشیع لہ اور صوفیہ نوربخشہ لہ اے مسلک پو کافر اِن خسم نارے، کافر چِک لہ ن٘تی بون٘و مِنمو، ن٘یا قرآن زیرے یودپی اِن لے، قرآنی نُو حکم میدپی اِن۔ ن٘تی بون٘و کافر چِک لہ صیغہ زیرے بخستون بیاسے سکیوربا می ینمی اِن۔ اور کافر چِگی بون٘و ن٘یا لہ کھیونگما سہ می ینمی۔ دے کرگِلی نیم مُلا لہ قرآن سہ می اونگمی اِن منگ، قرآنی تعلیمات پوی ن٘وزِن سہ میدپی اِن منگ۔ کس قدر افسوس کی بات ہے۔ لے موٹی موٹی جو اسلامی چیزیں ہیں، عقائد ہے، یو تک یانگ لہ اونگما رگوسے ینگ۔ یو مہ اونگما، یو پتہ میدپا لیب لہ فتوا ہرکدپا یودپو۔ ن٘یا لہ سہ ینمی اِن۔ اگر ن٘ئی کھہ الزام تنگسے رسالے چِک نِ٘یس ربیسید نارے، ینگ شیخ چِگی دو حوالہ مِنیدپا۔ اسلامِنگ نُو اے فرقو سی اے فرقو لا، اے فرقو سی اے فرقو لا، چھوغو چھوغو فتویٰ تنگفی شوقبُون، ضخیم شوقبُون وجودی اونگفِن دِرِنگ ن٘ئی الماریونِنگ نُو محفوظ یود۔ لے کرگِلی نیم مُلا، یا شوقبُون ن٘ئی الماری ژے مید، ن٘ئی دل و دماغی کھہ نقش سونگسے نقش۔ اے مذہب پو سی ایو لا، ایو سی ایو لا تنگفی فتوون۔ اور شوقبُو زان پوئی کھہ پابندی فوقفِن زو سنگ، بین فوقفِن زو سنگ ن٘یا لا پتہ سنگ یود، یا پابندی فوقفی شوقبُون ن٘یا لا تھوبسے ن٘یا سی دو لا مطالعہ بیاسے سنگ یود۔ کرگِلی شیخ صاحب، یان٘ی خسمبا مہ بیا، پھرپھور چی فُوت تنگسید، دیوسی لاکھوں صوفیہ نوربخشی عقائد اور جذبات مجروح سونگسید۔ دو نہ یمبو لے کرگِلی شیخ، کھری عقیدو سنگ، کھری نظریو سنگ، کھری بیان پو سنگ، کھیان٘ی زیرفی دے تعلیم پو سنگ مجروح سونگسید۔ دیو قرآن نہ حدیث مطابق مین۔ اگر کھیان٘ی ژل نہ کھری لفظ رے رے نہ رے رے لا ن٘ئی نُو قرآن نہ حدیثنگ جواب یودپی، کھری جملہ رے رے نہ رے رے لا قرآن نہ حدیث مطابق مدلل جواب مِنمی ن٘ئی سہ کھہ جواب موجود یودپی۔ مگر بلتستانی نُو، صرف بلتستانی مین، ن٘ا سی پوری دنیا یودپی صوفیہ نوربخشہ لا، نوربخشی برادری لا امنی پیغام مِنن یودپی۔ اسلامی رواداری پیغام مِنن یودپی۔ مسلمان گنگمہ، کلمہ گو گنگمہ مسلمان اِن زیرے ن٘ی بار بار تقریرنگ نُو ن٘ا سی واضح بین یودپی۔ دو فری ن٘ا نوربخشی برادری لہ سنگ پیغام مِنید۔ دیو ژوخپو کھہ مہ کھرُوسپی شیخی عالمی گونچس گونے نہ جاہلانہ خپیرا زیرکھن کُن لہ سُو سے سنگ جواب مہ مِن بس۔ چونکہ دیو ژوخپو لہ جواب مِنمو ن٘تی توہین اِن۔ یدانگ لہ واضح سونگتے۔ ن٘ی دی بیان پو خطبو گا مسلک چِگِس نہ بین یود نہ شوخس، کردو نہ خپُلِنگ شوخس، شِگرِنگ شوخس، کھرمنگ شوخس۔ ہلتوس، ن٘یا نوربخشی بون٘ون اے مذہب کُنی بخستون بیاسے یود، اے مذہبی بون٘ون ن٘ئی نوربخشی بخستون بیاسے یود۔ اس کا مطلب بلتستانی یودپی گا فرقو اِن نہ اِن، گا مسلک پو اِن نہ اِن، گا مکاتب فکر پو نہ تعلق یود نہ یود، ن٘یا گنگمہ سی ایوسی ایو، ایوسی ایو، ایوسی ایو مسلمان تسلیم بیاسے یودپی۔ شاہ سید محمد نوربخشی اگر مہدیتی دعویٰ بیاس نہ شاہ سیدی ن٘یا گنگمہ لہ دی تعلیم پو مِنسا۔ لے عقل اور علمی شیتیانہ کورا یودپی شیخ نما سید محمد نوربخشی بجی رگلفن دنیا اِنا۔ سید محمد نوربخش جون پوری کھو سی مہدیتی دعویٰ بیاسپن۔ کھو ن٘یا نہ تعلق کھوانگ میدپن۔ سید محمد نوربخش ژا رگلفن۔ کھو نہ سہ ن٘ئی تعلق کھوانگ میدپن۔ کھون٘ی عقیدی الزام پو شاہ سید محمد نوربخش کوہستانی اور کھوے پیروکار کُنی کھہ چا تان٘ید۔ دیرِنگ کریم زیرکھن چِگی ہرکوسید نارے، دے ہرکوسپی الزام پو اے کریم پوئی کھہ چا تان٘ید۔ حسین زیرکھن چِگی سی ملسے لہ جرم بیاسید نارے، دے جرمی الزام پو اے حسین پوئی کھہ چا تان٘ید۔ دیو کھیانگ تنگفی مین، کھری علمی دخسن پختہ میدپا نہ کچا یودپا نہ تنگفی۔ دیرِنگ خطبو ن٘ا سوالیہ بید۔ ن٘ا جواب مِنین میدپی اِن ہے بوا شیخ۔ شیخ نما نیم ملا، ن٘ا جواب مِنین میدپی اِن۔ ن٘ا سی یانگ لہ صرف ژھور بورین یودپی۔ دخسن ژھنگ وقت یود، نور بخشی برادری لہ معذرت بیوس اور خدا تعالیٰ لہ توبہ بیوس۔ چا زیربا نہ دینے حدیث چی کھئِک کھیونگسید، یا حدیث پو دے ملا سی کھیونگفی حدیث پو گا مذہب چِگی رواج یودپی حدیث چوقپی مید۔ اگر حدیث مبارکہ اِن نہ ن٘ئی ستروق پو سہ ہزار بار قربان۔ فچوسے کھیونگفی حدیث پو جو قرآن مجید سے متصادم ہو، چِگی خلاف چِگی مفادیں حدیث چی فچوسے کھیونگسید نارے ن٘یا دے حدیث پو لہ می چھیسپی اِن۔ ن٘یا دے حدیث پو لہ چھیسپی اِن، یو خاتم النبیین محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ن٘یا لہ شزدے بیاس۔ اور یو قرآن مجید مطابق یود۔ اقوال ائمہ، ائمہ طاہرین اقوال کُن، ژخمہ رسولی اقوال نہ قرآن مجید مطابق یود نارے ن٘یا دوی کھہ ہزار بار قربان۔ تا چِگی امامی رول لہ منسوب بیاسے، کھوری مطلب خپیرے امام نہ دریسے منسوب بیاسے کھیونگید۔ قرآن نہ دریسے سہ متصادم، حدیث نہ دریسے سہ متصادم۔ دے اقوال پو لہ ن٘یا می چھیسپی اِن لے کھیانگ چھیس۔ جس طرح قرآنی، جس طرح حدیثی ن٘یا تابعدار یودپا نہ ژوخپو، اقوال ائمہ حدیث نہ قرآن مطابق یود، یو صحیح اِن، دے گنگمی کھہ ن٘یا صوفیہ نور بخشہ قربان اِن۔ بصورت دیگر اقوال ائمہ سہ اِن زیرے فچوسے کھیونگنُوک، حدیث اِن زیرے فچوسے کھیونگنُوک، آیون کھیانگ رب رب بیاسے پیش بیک، چِگی کھہ غلیظ الزام تنگنُوک، کیا اس کو مانیں گے؟ لے دنیا روشن سونگفی اِن لے، گوپی وخ سی دے ان پڑھ نور بخشو میدپی اِن۔ شوخمو 11 سے جمعہ تک لاکھوں نور بخشی دل آزاری سونگفو لہ، قرآنی آیت کُن توڑ موڑ بیاسپو لہ، ژخمہ رسولی حدیث اِن زیرے منسوب بیاسپی حدیث پو لہ، اقوال ائمہ اِن زیرے منسوب بیاسپی اقوال پو لہ کھیان٘ی توبہ مہ بیاس نارے، 11 سے جمعی بعد لہ نہ ن٘ا سی جواب مِنمی اِن، بھرپور جواب مِنمی اِن، مدلل جواب مِنمی اِن، ان شاء اللہ تعالیٰ دندان شکن جواب مِنمی اِن۔ یہ عقیدے کا بات ہے، یہ عقیدے کی بات ہے۔ امام حسین علیہ السلام کربلا نُو معصوم علی اصغر کنے کھیونگپو جوان علی اکبر چی کھہ قربان بیاسپی اِن، کشور کشائی لہ بیاسپی اِن نا، حکمرانی لہ بیاسپی اِن نا، مہ بیاسپی اِن، عقیدی دفاعی بیاسپی اِن۔ ن٘ی مولا حسین عقیدی دفاعی نُو سب کچھ قربان بیاسید نارے، ن٘یا ملت صوفیہ نور بخشہ دے عظیم ہستی شہید کربلا سید الشہداء امام حسین علیہ السلامی نقش قدمی کھہ ڈُول کھن اِن۔ ن٘ئی عقیدی کھہ تھون نارے دیرِنگ جوان علی اکبری نقش قدمی کھہ جوان کُن ڈُولبا لہ تیار یودپی اِن۔ ژھرمون مولا حسین نہ علمدار عباس نقش پائی کھہ ڈُولبا تیار یودپی اِن۔ ن٘ئی شرافت، ن٘ئی نرمی، ن٘ئی رواداری، ن٘ئی قرآن مجیدی تعلیمات روشنی نُو ن٘ئی رویون، ن٘ئی کمزوری مہ خسوم۔ تا ن٘ا سوال کھہ یِک بید۔ قرآن مجیدی کسل بیونگس۔ آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله۔ ژخمہ رسول لہ دیو آیت سورت نازل بیاس۔ آمن الرسول۔ ژخمہ رسول سی ایمان کھیونگس۔ چی کھہ ایمان کھیونگ؟ بما أنزل إليه، کھوری کا نازل سونگ پو گنگمی کا ایمان کھیونگس۔ گانا؟ من ربه، کھوری ربی رول لنا۔ ژخمہ رسولی کھوری ربی رول لنا نازل سونگ پو، نازل بیاس پوئی کا ایمان کھیونگس۔ من ربه والمؤمنون۔ مومن گنگمہ سی سا ایمان کھیونگس۔ کل آمن بالله۔ گنگمہ سی باللہ کا ایمان کھیونگس۔ گنگمہ سی باللہ کا ایمان کھیونگ۔ خدائی رسول سا باللہ کا ایمان کھیونگ۔ تمام انبیاء کُنی سا باللہ کا ایمان کھیونگ۔ تمام مومن کُنی سا باللہ کا ایمان کھیونگس۔ اِنا دے باللہ کا ایمان کھیونگ پو لا کافر زیربا ین مینا؟ میرا پہلا سوال۔ تا کھیانگ ین مین زیر نارے قرآن یا آیت چِک یود۔ فآمنوا بالله ورسوله والنور الذي أنزلنا۔ فآمنوا بالله، کھیتانگ باللہ کا ایمان کھیونگ۔ کھیتانگ باللہ کا ایمان کھیونگ۔ قرآن اعلان بید یود، رب کریم اعلان بین یود۔ ورسوله، کھوری رسول کا ایمان کھیونگ۔ والنور الذي أنزلنا، کھوانگی فبسے تنگ فی دے نور پی کا ایمان کھیونگ۔ ایمان کھیونگ زیرے نہ چی ہلتن؟ اللہ تعالیٰ کھوری ذات پو ہلتن، ژخمہ رسولی ذات پو ہلتن، قرآن مجید ہلتن۔ دی ژھنکو ہلتنے نا آگے کسل بیونگس۔ والله بما تعملون خبير۔ چھدکھی کا اللہ تعالیٰ کھیتی تمام اعمال کُنی خبر یکھن اِن۔ کھیانگ چی زیر نہ زیر، چی بیاس نہ بیاس بے لگام فُوت تنگسے میدپی اِن۔ رب ذوالجلال خبر یکھن اِن۔ دو بھری آمنوا بالله زیربا نا دیری ملت صوفیہ نوربخشہ سی کھوری اصول دین پِنگ نُو چی زیرید؟ آمنت بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر۔ آمنت بالله، ن٘ا باللہ کا ایمان کھیونگس۔ قرآن باللہ کا ایمان کھیونگ زیربا نا ن٘ا باللہ کا ایمان کھیونگس۔ وملائكته، فرشتونی کا ایمان کھیونگس۔ وكتبه، کتب سماوی کا ایمان کھیونگس۔ ورسله، رسول کُنی کا ایمان کھیونگس۔ وكتبه ورسله دو اِن، تمام رسول کُنی کا ایمان کھیونگمی اِن۔ آخری نبی محمد مصطفیٰ ن٘تانگ لزڈول بین۔ تمام شوقبونی کا ایمان کھیونگمی اِن، قرآن مجید ن٘تانگ اتباع بین۔ واليوم الآخر۔ لے کرگِلی ملا صاحب، یان٘ی زیری آمنت بالله زیربو کفر اِنا۔ ملائک کُنی کا ایمان کھیونگمو کفر اِنا۔ وكتبه زیربی کتب سماوی کا ایمان کھیونگمو کفر اِنا۔ ورسله زیرے تمام انبیاء کُنی کا ایمان کھیونگمو کفر اِنا۔ واليوم الآخر زیربو کفر اِنا۔ اگر کفر اِن نارے، ن٘ا لا یقین یود، یانگ لا یری اصول دین پو کھوانگ بجیتے سونگفی۔ یری عقیدی اصول دین پِنگ نُو چی یود؟ اول توحید، دوم عدل۔ عدل یود۔ تمام برادران اہل تشیع، دی اصول پو زیرکھن کُن عدل و انصاف کا یودپی۔ نا انصافی می بین۔ لے کرگِلی شیخ، یانگ لا کھوانگ یری اصولی پتہ میدانگ۔ آمنت بالله زیرکھن پو کافر، وملائكته کا ایمان یقپو کافر، ورسله کا ایمان یقپو کافر، وكتبه کا ایمان یقپو کافر، قیامت جق پی کا ایمان یقپو کافر، پھر مسلمان چی لا زیربی اِن؟ بتاؤ مسلمان چی لا زیربی اِن؟ اور فروع دین پو لتوس۔ صوفیہ نوربخشی فروع دین پو۔ کلمۃ الشہادتین۔ ن٘ئی فروع دین پِنگ نُو پہلا کلمہ شہادتین پو یودپی اِن۔ شہادتین کھوانگ شاید لے کرگِلی نیم ملا صاحب یانگ لہ پتہ میدوک، ن٘ا سی زیرید۔ تمام مسلمان کُنی کلمہ شہادتین پو دیو اِن۔ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ دیو صوفیہ نوربخشی فروع دین پو اِن، ن٘ئی کلمہ شہادتین پو اِن۔ اِنا اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ زیربو کافری کلمہ اِنا، مسلمان کُنی کلمہ اِن۔ الحمدللہ، مسلمان کُنی کلمہ اِن۔ ہم اس کلمے پر کاربند ہے۔ پھر کھیانگ چی بیاسے زیربی اِن؟ صوفیہ نوربخشہ لہ دوی بات لہ صلاۃ خمسہ، وخ گوے فیاق پو، صوم رمضان، رمضانی روزو، حج البیت، بیت اللہ حج بیاد پو، زکاة المال، نصابی کھہ تھونما نہ زکاة مِنما یود پو۔ وخے فیاق پو بیو کافر کُنی لسے نہ مسلمان اِن۔ اگر کھیان٘ی کافر اِن زیر نہ کھیانگ پژے چھوغو کافر چی کائناتی سُو سہ میدوک۔ دیژے مسلمان گنگمہ سی وخے فیاق پو بین یود۔ یو نہ ژوخ صوفیہ نوربخشہ سی زان وخے فیاق پو بین یود۔ صلاۃ خمسہ، صوم رمضان۔ رمضان المبارکی روزو ن٘ئی کھہ فرض اِن۔ ن٘یا رمضان المبارکی روزو یغین یود۔ زکاة المال، نصابی کھہ تھونما نہ ن٘یا زکاة مِن کھن اِن۔ حج البیت، استطاعتی کھہ تھونما نہ ن٘یا حج بیا کھن اِن۔ اس کا مطلب سعودی عربی یودپی مسلمان کُن کھِری نزدیک مسلمان مینما ن٘یا، ن٘یا سالانہ حج نہ عمرہ لہ وین یود۔ الحمدللہ، صوفیہ نوربخشہ مسلمان اِنما نہ، اے مسلمان کُنی نزدیک مسلمان اِنما نہ، ن٘یا حج لہ وین یودپی۔ اور عراق نہ ایرانی ن٘یا زیارت، دے عظیم ہستیون، ن٘ی آقا مولا علی زیارت پوئی کہ ن٘ا سہ سونگفی اِن، ن٘ان٘ی دیدار بیاسفی اِن، ن٘ئی نوربخشی گنگمہ عراق اِنو۔ مولا علی زیارت لہ وین یود۔ اور مشہد ہلتوس امام علی رضا علیہ السلام نہ دریسے اے معصوم کُنی، اے ائمونی ن٘یا زیارت لہ وین یود۔ آیا کہ ایرانی گورنمنٹ لہ اور ایرانی مسلمان کُن لہ کافر چِک لہ دی زیارتی اجازت تھوئی نا۔ ن٘یا مسلمان اِنمو ایرانی گورنمنٹ، ایرانی مسلمان کُن لہ ن٘وزِن یودپا نہ ن٘یا لہ زیارتی ویزا پاسپورٹ تھوین یود۔ ن٘یا زیارت لہ سہ وین یود، الحمدللہ۔ دو فری ن٘ا سی جواب مِنین میدپی اِن، صرف سوال کھئِک بیاسفی اِن کرگِلی شیخ لہ۔ اگر کافر چِک لہ کعبۃ اللہ، مسجد نبوی، دی حج بیا یودپی، عمرہ بیا یودپی اجازت مِنسے تا کبھی ثابت یود تا کافر چِک لہ مِنفی۔ سعودی گورنمنٹ لہ پتہ یودسُوک صوفیہ نوربخشہ مسلمان اِنمو۔ ایران نہ عراقی گورنمنٹ لہ ن٘وزِن یودسُوک صوفیہ نوربخشہ مسلمان اِنمو۔ ن٘یا دے عظیم ہستیونی زیارتگاہ کُنی کسہ وین یود۔ دوی علاوہ واعتصمنا بحبل اللہ متین لہ چِک ہلتوس۔ قرآن مجید اعلان بیاس، واعتصموا بحبل اللہ جمیعا ولا تفرقوا۔ قرآنی کھُلی دعوت مِنس۔ لے مسلمان کُن کھیتانگ خدائی رسی لہ شروع بیاسے تھوم، دوئیں تفرقہ مہ تونگ۔ زیربا چِک نارے، لے کھیری عقیدو گوپا یودپی اِنپا، ن٘ی عقیدو گوپا یودپی اِنپا زو دیو علمی سوال مین۔ ن٘ی عقیدو خدائی رسولی عقیدو اِن، لے امام چونگے سی عقیدو اِن۔ چونکہ ن٘ی شاہ سید محمد نوربخشی کھُوری فقہ الاحوطی شروعی نُو ن٘یا لہ دیو کسل بیُونگسے یود۔ کتاب الاعتقادین کسل بیُونگسے یود۔ أبین الشریعۃ المحمدیہ۔ ن٘ا سی مذہب چی کھیونگما مید، ن٘ا مسلک چی کھیونگما مید، ن٘ا ن٘ری عقیدے فرقے ن٘ا کھیونگما مید۔ أبین الشریعۃ المحمدیہ، ن٘ا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلمی شریعت پو ن٘ا دیرِنگ اجاگر بین یود۔ من غیر زیادۃ و نقصان۔ پیغمبری دور پو پا ن٘ا تھلے سہ کھیونگما مید، یو پا ن٘ا کم سہ کھیونگما مید۔ کما کانت فی زمانہ، ہلژخمہ رسولی زمانو ٹھیک ن٘ا زندہ بیاسے کھیونگید۔ دی اعزاز پو یود نہ تمام فقہا کُنی نُو شاہ سید محمد نور بخش لہ دی اعزاز پو حاصل یودپی۔ ن٘یا گوندے بیُونگفی چھوس چی سہ مین، کھرچخ بیُونگفی چھوس چی سہ مین، ن٘ا اے چھوس کُن پہ دُون پِنگ یودپِن پہ رگیب پِنگ یودپا زیربی دے مقابلینگ سہ ن٘یا میدپِن۔ الحمدللہ، ن٘یا پیغمبری زمانی نہ یودپِن پہ امام چون٘یسی نہ اونگفِن، دیرِنگ ن٘ئی سلسلۃ الذہبی شیخ المشائخ کُن، پیران پیر کُن، مرشدان حقیقت نہ ن٘یا لہ دی تعلیمات پو ن٘یا لہ تھوبپی۔ چی بیاسے تھوبپی؟ چی بیاسے تھوبپی؟ من اعتصم باللہ۔ سُو چِگی اللہ تعالیٰ وحدہ لا شریکی ذات پو لہ تھمنا، فقد نجا، کھو لہ نجات سونگفی۔ فقد ہدی الی صراط المستقیم، کھو صراط المستقیم کھہ ہرتینفی۔ من اعتصم بسلسلۃ الاولیاء المرشدین متصلین یدا بید الی علی علیہ السلام سید الاولیاء ومنہ الی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سید الانبیاء۔ ن٘ئی سلسلو دو اِن، واعتصمنا بحبل اللہ المتین، واعتصموا زیربا نہ، واعتصمنا بحبل اللہ المتین زیرے نہ، ن٘یا سی خدائی رسولی کن امام چون٘یس پو، پھر مرشدان حقیقت ن٘یا سی وظیفی نُو کھیونگمِن، ن٘ئی سلسلے نُو، ن٘ئی وسیلو اِن۔ یو لہ شاہ سید محمد نور بخش چی کسل بیو؟ من اعتصم بسلسلۃ الاولیاء المرشدین۔ ن٘یا ولی مرشد کُنی دے سلسلو لہ تھم کھن اِن، یوئی کن اونگ کھن اِن، یو یدا بید، اے لقپِنگ نہ اے لقپِنگ، اے لقپِنگ نہ اے لقپِنگ، دیو مِنین بورین سونگفِن، الی علی علیہ السلام، علی علیہ السلام تک۔ علی علیہ السلام چی اِن؟ سید الاولیاء، کھوانگ ولیون گنگمی سردار اِن۔ ومنہ الی محمد، علی علیہ السلام سُو نہ تھُودپِن، گیکہ تھُوکپِن، زیربا نہ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کھہ۔ ن٘ئی سلسلو مولا علی کھہ تھونمِن، مولا علی کھہ نہ محمد مصطفیٰ کھہ تھونمِن۔ علی علیہ السلام اولیاء کُنی سردار اِن اور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم انبیاء کُنی سردار اِن۔ اِنا لے کرگِلی ملا صاحب، دیو کافر اِنا، جو مولا علی کو سید الاولیاء قرار دیتا ہو، عقیدہ رکھتا ہو، جو خاتم النبیین کو سید الانبیاء مانتا ہو، کیا وہ کافر ہو سکتا ہے؟ ن٘ا لہ افسوس وید لے کرگِلی ملا صاحب، یانگ سُو چِکہ سبق زیرفِن چا ہا؟ ن٘ئی قرآن دیرِنگ اسلامی یودپی رائج یودپی احادیث کُن، مستند احادیث کُنی نُو قبلہ لوقسے فیاق بیاکھن پو لہ، کعبی طواف بیاکھن پو لہ، حج عمرہ بیاکھن پو لہ، رمضانی روزہ دُوکھن پو لہ، فرو غا یود، دوی کہ ایمان یکھن پو لہ گا مسلمان چِگی کافر می زیربین۔ وانا ن٘ا دو پزے اومید۔ ن٘ا سی ادب و احترامی کا، چونکہ قرآن مجید کسل بیونگ قولوا للناس حسنا، ن٘ا یانگ لہ گزارش بید۔ دخسن سہ یانگ یری عاقبت پو فچوین نارے، قرآن نہ حدیثی فچوسپا یودپی احادیث کُن کھیونگسے نہ ہلژخمہ رسولی کا الزام تنگسید اور قرآن آیات کُنی غلط تشریح بیاسید، دیوی کہ یانگ توبہ بیوس۔ مسلمان عظیم گروہ چِگی دل آزاری بیاسید، دیو لہ یانگ توبہ بیوس۔ مید نہ ن٘ئی جمعی خطبی نُو ن٘یا سی ہمیشہ دعا بین۔ اللهم انصر من نصر دین محمد صلی اللہ علیہ وآلہ وسلم واجعلنا منه۔ پروردگار، سُو چِگی محمد مصطفیٰ دین پو لہ روخ نہ مدد بیاس نا، یانگ سہ روخ نہ مدد بیوس۔ ن٘یا یا روخ نہ مدد بیاکھن کُنی نُو شامل یوق۔ واخذل من خذل دین محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ولا تجعلنا منه۔ یا اللہ، محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دین پو سُو سی برباد بید نارے، کھو ذلیل و خوار بید نارے، اے اللہ کھوانگ سہ ذلیل و خوار گو چُک۔ ن٘یا دونی نُو شامل مہ یوق۔ ن٘ا سی تمام مسلمانان عالم لا، تمام مکاتب فکر علماء کرام لا درخواست بید۔ دیوژو پو فساد نہ فتنہ بیا نہ چی وین؟ الفساد اکبر من القتل، قرآنی زیرید۔ الفتنة اکبر من القتل۔ فتنہ بیا یودپو قتل پا سہ چھوغو اِن، فتنہ بیا یودپو قتل پا سہ ٹق ٹق اِن۔ بین المسلمین فساد نہ فتنی کھو سی سازش بیاسید۔ دیوژو پو سازشی عناصری سازشی مونگسید۔ اونگ نہ مسلمان خانہ جنگی وین۔ خانہ جنگی سونگ نہ دیرِنگ دور پِنگ نُو عالم کفری، عالم اسلامی نفاق پیدا بین یودپی اِن۔ نہ جانے کس ادارے کا بندہ ہے۔ عالم کفری سی عالم اسلامی نفاق بیاسے نہ خانہ جنگی بین یودپی اِن۔ اسلام کمزور بیا نہ پھر کمزور وا نہ کھو حملہ بین۔ دنیای کنا مسلمان کُنی خاتمہ بے دیو سازش اِن۔ دو فری ن٘ا تمام مکاتب فکر علماء کرام لا عاجزانہ التماس بید کہ بین المسلمین اتفاق نہ اتحادی کسل کُن یدانگ بیان بیوس، ن٘یا سہ بیان بید اور نفاقی فساد نہ فتنی طرف لا مہ سونگ، دیو قرآن مجیدی منافی اِن۔ دعا بید پروردگار عالم۔